مسابقه بین المللی برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید به گشتینگیری. شام 16 دکبر سال 2022 فرودگاه هوایی شهر خوجند. در این شامگاهان ورود مهمانان ورزشکاران برای اشتراک کردن در نخستین مسابقه بین المللی برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید به گشتینگیری ادامه داشت. متصدیان چهاربینی از شمول کارمندان فدراسیون گشتینگیری تاجیکستان، مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت، همه مهمانان اشتراکی مسابقه را با تنطنه خاصه پیشواز می‌گرفتند. این گروه مهمانان از جمهوری اسلامی ایران به کشور ما برای اشتراک کردن در این مسابقه بین المللی آمده بودند. مسابقه امروزه ما مسابقه اولین جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید به گشتینگیری برگزار گشته است که با که فدراسیون ملی گشتینگیری جمهوری تاجیکستان در یکجایی با مقامات اجرایی حکومت ولایت سوخت تشکیل کرده و برگزار کرده ایستادند. خیلی که ما امروز دیدیم در این مسابقه زیاده از 11 کشور خارجی حضور دارد و 48 نفر ورزشکاران خارجی در این مسابقه یعنی که آزمایی می‌نمایند. هفدهم دکبر سال 2022 مهمانخانه سعودیان شهر خوجند. یک روز قبل از برگزاری مسابقه در مجلسگاه مهمانخانه سعودیان کنفرانس مطبوعاتی دایر گردید. کاتب گنرالی فدراسیون گشتینگیری تاجیکستان عبدالله سید خوجایف درباره نخستین مسابقه بین المللی برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان و آن مسابقه های سطحی بلند که در دوام سال 2022 برگزار شده بود سخن کرده تاکید نمود که در دوام سال 2022 برابر دایر شدن 3 مسابقه سطحی بین المللی فدراسیون گشتینگیری تاجیکستان در عرصه جهانی ثبت نام نمود که یکی از واقعه‌های فرح بخش سال دانسته می شود. بعداً نمایندگان دسته های اشتراکی مسابقه مهمانان خارجی به سخن برآمده بهر تشکیل فدراسیون گشتینگیری و برگزار کردن مسابقه های گشتینگیری در کشورهایشان اظهار اندیشه نمودند. ما خیلی که شاهد حال بودیم هر یک نماینده دسته که خواهش نمودند که ما با آنها اجازه دهیم که فدراسیون گشتینگیری را در کشور خود یعنی برپا کنند و یعنی که به کار فعالیت نمایند. ما در نقشه دورنمای خود حالا که به این نوبت گرفتیم که از سال 2023 بیرون از جمهوری در دولت‌های خارج فدراسیون‌های گشتینگیری را کشاییم و آن با کار یعنی که شروع نمایند. بنیامین ایال مربی از کشور ترکیه است. او در این مسابقه به حیث داور اشتراک خواهد کرد. وی خواهشمند آن است که در کشورش فدراسیون گشتینگیری را تأسیس دهد. نام من بنیامین است. من از کشور ترکیه هستم. خیلی شادم که مرا به این چهاربینی سطح بلند تکلیف نمودند. بسیار میخواهم که فدراسیون گشتینگیری را در دولت ترکیه سازمان دهم. چنان مشاهده کردم گشتینگیری در تاجیکستان خیلی پیش رفته است. بسیار میخواهم که رسم و آیین و ورزش عنعنوی تاجیکان را به دیگر خلق‌ها معرفی سازم و برای این ما با رهبریت فدراسیون گشتینگیری تاجیکستان صحبت هم داشتیم و امیدوارم که ما از عهده این کار میبریم و این گشتین را در دنیا معرفی میکنیم.
дар интиҳои конферонс ба суолҳои хабарнигарон намояндаҳои федератсияи гӯштангирии тоҷикистон посух доданд. чун рамзи эҳтиром ба намояндаҳои дастаҳои меҳмон яктаки гӯштини миллӣ тӯҳфа карда шуд. Я уже второй раз. Первый раз был в Душанбе и в Худжанде, уже второй раз. Очень рад. По развитию гуштингири во всем мире очень перспективный национальный вид спорта. И, как я сказал, вот сейчас вместе с коллегами, которые приехали в солнечный Таджикистан, мы приложим все усилия, чтобы во всем мире развивался гуштингири. Это же развитие гуштингири, как и любого вида спорта национальных, это стремление к миру, дружбе. От Республики Беларусь участвует 2 спортсмена. Весовой категории 65 килограмм и 71 килограмм. дар нахустин ҷоми президенти тоҷикистон оид ба гӯштини миллӣ таи 100 нафар варзишгар иштирок дошт ки қариб 50 нафараш варзишгарони хориҷӣ буданд. дар утоқи махсуси меҳмонхонаи суғдиён маросими вазнкашӣ сурат гирифт. мо бошем сӯи қасри варзишии шаҳри хуҷанд роҳ пеш гирифтем. дар қасри варзишӣ охирин корҳои омодагӣ ва ороиши саҳна сурат мегирифт. ҳамкорони мо дастгоҳҳои наворбардориро ҷобаҷо мекарданд. дар гӯшаи дигар ҷои шоҳҷоизаҳои мусобиқа муайян мешуд. ҳоло мо дар қасри варзишии шаҳри хуҷанд қарор дорем. тавре ки мушоҳида мекунем, ҳоло охирин корҳои омодагӣ дастандаркорони чорабинӣ ҷараён дорад. мана тавре ки мебинем охирин татамиҳоро масалан дастандаркорони чорабинӣ хуб гузошта истоданд ва тибқи нақша дар ин мусобиқа 11 даста иштирок мекунад ва ҷуз кишвари мо 10 кишвари дигар, аз ҷумла тавре ки дар ин ҷо мебинем парчамҳои кишварҳои иштирокчӣ ҷойгир шудааст, аз ҷумла масалан Федератсияи Россия, Беларусия, Қазоқистон, Арабистони Саудӣ, Туркманистон, Ӯзбекистон, Туркия, Эрон ва ҷумҳурии худамон ва 2 кишвари дигар Ҳиндустон ва Гурҷистон ҳоло парчамҳои онро омода кардастон ба дастчанӣ инҷо гузошта мешавад. дар саҳни қасри варзишӣ гурӯҳи доварони Федератсияи гӯштингирӣ бо доварони хориҷӣ қоидаҳои гӯштини миллиро мефаҳмониданд. Али Серай аслан мураббии гӯштини кураш аз Арабистони Саудӣ мебошад. ӯ дар ин мусобиқа ба ҳайси довар иштирок мекунад. First of all, I want to thanks Tajikistan countries to invite me. нахуст ба ҳамаи шумо дуруд мегӯям ва баъдан ба халқи тоҷик ва Федератсияи гӯштингирӣ дар симои президенти он Бегиҷонзода миннатдории хешро мерасонам, ки ин чорабиниро дар сатҳи хеле олӣ ташкил карданд. Federation for Tajikistan and all my friends is here. дар ин ҷо дӯстони зиёде пайдо кардам ва ман аз ин хело хушҳолам. тавре мушоҳида мекунем, гӯштингирӣ қадам ба қадам пеш рафта рушд карда истодааст. ман соли гузашта дар як мусобиқаи гӯштингирӣ иштирок доштам ва имсол мусобиқа аз соли гузашта беҳтар сурат гирифта истодааст. дар ин ҷо дӯстони ман ҳастанд, ки онҳо мураббиёни олимпӣ мебошанд. ман низ мураббии олимпии кураши Арабистони Саудӣ ҳастам. мо бисёр мехоҳем, ки гӯштингириро дар давлатҳои худ рушд дода пеш барем. Of the Saudi courage for that I am coming here and see all the referees, they are working good. And also I am 18 декабри соли 2022 қасри варзишии шаҳри хуҷанд. қасри варзишии шаҳри хуҷанд дар ин ҷо мусобиқаи байналмилалӣ барои дарёфти ҷоми президенти ҷумҳурии Тоҷикистон оид ба гӯштини миллӣ баргузор шуда истодааст. тавре ки мушоҳида мекунем, лаҳза ба лаҳза ба ин ҷо ҳаводорони гӯштини миллӣ омода истодаанд, то аз ҳунарнамоии варзишгарони дӯстдоштаи худ бархурдор шаванд. то оғози мусобиқа камтар аз соате боқӣ монда буд.
در داخل قصر ورزشی در جای مخصوص گروه ورزشکاران برای اشتراک کردن در این مسابقه آمادگی می گرفتند. نظر به دیگر کشورهای اشتراک کننده این مسابقه، پهلوانان از کشور همسایه ازبکستان بیشتر به نظر می رسید. پهلوان معروف ازبکستان محسن حسامدینوف در وزن جمعی 95 کیلو رقابت می کند. من باری چندم می شود که مهمان این سرزمینم. در مسابقه گذشته جراحت داشتم و در این مسابقه با شکوه نیت کردم که چمپیون شوم. پهلوان سنگین وزن ایرانی ابراهیم گجر با آمادگی مخصوص به تاجیکستان آمده است. بار سوم است که در مسابقه های گوشتنگری اشتراک می کند. حالا می خواهد که برای به دست آوردن شاه جایزه در این مسابقه مبارزه برد. تو وزن جمع 95 شرکت میکنیم. همه حریفا آمدن، حریفای قدری هستن. ان به امید خدا بتونیم که اول بشیم. سومین بار است که تو مسابقات کشتیگیری شرکت میکنم. قهرمانی آسیا، قهرمانی جهان دارم. یه بار سوم، یه بارم دوم شدم تو کشتیگیری. شما در جدو رقابت میکنید بیشتر؟ هم جدو هم کوراش. کشتیگیری یکی از نمادهای تاجیکستانه که باید حمایت بشه توسط مسئولین که به مراتب بالاتر بیاد و در مسابقات بین‌المللی در بازی‌های آسیایی، المپیک آسیایی، المپیک داخل سالن بتونه برگزار بشه. خب در مسابقه امروزه که شما رقابت میکنید در وزن خودتون رقیب اصلی اساسی رقیب سخت کی رو میبینید؟ بچه‌های ازبک هستن، تاجیک هم خوب داره هستن امروز که بتونیم دست و پنجه نرم کنیم. تشکر. ساعت 10:30 مراسم گشوده شوی مسابقه بین المللی اوید به گوشتنگری برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان برابر آمدن رئیس ولایت سوخت رجبای احمدزاده به قصر ورزشی شهر خوجند شروع گردید. در چاربینی سطح بلند رهبریت ولایت سوخت شهر خوجند، رهبریت مقامات حفظ حقوق، کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان، فدراسیون بین المللی گوشتنگری و ورزشکاران و مربیان اشتراک داشتند. رئیس ولایت سوخت رجبای احمدزاده از نام اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی‌رحمن و مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت مهمانان را خیر مقدم گفته تاکید کرد که با هدایت و غمخوری‌های پیوسته پیشوای ملت از روزهای نخستین استقلالیت دولتی در کشور به رشد ساحه ورزش توجه خاصه ظاهر گردیده با مستحکم نمودن وضع مادی و تکنیکی و ترغیب طرز حیات سالم در بین قشرهای جامعه قدم‌های استوار گذاشته شدند. در مراسم گشوده شوی مسابقه بین المللی از جانب رئیس ولایت سوخت رجبای احمدزاده و فدراسیون گوشتنگری ولایت سوخت автомашини خدمتی تحفه گردید. باعث افتخار است که برای من رئیس ولایت بهترین تحفه اتومبیل برای ما تبریک نمودن تا برای که این گوشتنگ ملی را باز هم به سطح بلند براریم و آینده کوشش میکنیم که گوشتنگ ملی را در ولایت سوخت به سطح بلند رسانیم. از این مسابقه امید داریم که پهلوانای همه جمهوری بسیار خیلی خوب برآمد میکنن. امروز امید دارم که پهلوان‌های ولایت سوخت هم خوب برآمد کرده پرچم ما را بلند می‌بردارند. در نوبت خود فدراسیون گوشتنگری تحفه مخصوص خود را برای رئیس ولایت تقدیم نموده رونمایی سرتیفیکت مقام بین المللی گرفتن گوشتنگری دایر گردید. از این پس طبق قاعده‌های بین المللی فدراسیون گوشتنگری تاجیکستان امکان دارد که چاره‌بینی‌های گوشتنی ملی را در تمام دنیا برگزار نماید. در اولین جام پرزیدنت جمهوری تاجیکستان یک کار تاریخی، یک کار خاطرمان اعلام کرده شد. فدراسیون ملی گوشتنگری جمهوری تاجیکستان همچون فدراسیون بین المللی ثبت نام خویش گردید و هم نام فدراسیون بین المللی را صاحب گردید. نقشه دورنمای فدراسیون از این عبارت می باشد که فدراسیون یعنی که با این نمود ملی اجدادی خود ملت و دولت و در عرصه بین المللی یعنی که معرفی نماید و مسابقه های رسمی با مثل جام محترم جناب عالی و با مثل جام نوروز، با مثل جام استقلال و جام محترم رئیس شهر دوشنبه مسابقه های رسمی برگزار نماییم. در
берун аз ҷумҳурие ки давлату миллати худро муаррифӣ намоем. мусобиқа аз рақобатҳои вазни 65 кило оғоз гардид. паҳлавони шинохта комроншоҳи устопириён барои мухлисии варзишгарони тоҷик ва шогирдони клуби варзишии устопириён ба ин чорабинӣ омадааст. ӯ дар ин мусобиқа иштирок нахоҳад кард. дар баробари вай варзишгарони дигари маъруфи тоҷик Темур Раҳимов, Ҷаҳонгир Маҷидов ва чанде дигар ки одатан дар мусобиқаҳои байналмилалии ҷудо иштирок мекунанд, дар ин чорабинӣ иштирок надоштанд. шоҳин Гулов раиси Федератсияи гӯштингирии вилояти Суғд аст. ба гуфтаи ӯ, аз варзишгарони вилояти Суғд 17 нафар дар ин мусобиқа иштирок хоҳанд кард. бисёр паҳаллу дақиқан гӯштинги миллӣ дар солҳои ахир дар вилояти Суғд хело ҳам рушд ёфта истодааст, хело ҳам натиҷаҳои баланд ёфта истодааст, ки чандин паҳлавонҳои мо дар рӯзи душанбе бо натиҷаҳои баланд баргаштанд. варзишгарон барои намуди гӯштингирӣ хело бисёр ҷалб шуда истоданд ва мо ҳамаи онҳоро даъват менамоем, ки ин намуди гӯштинги миллиро хуб тамрин намуда дар бозиҳои байналмилалӣ иштирок намоянд. давид обгаидзе мураббӣ аз гурҷистон мебошад. ҳарчанд ӯ бори аввал аст ки ба тоҷикистон омадааст, аммо варзишгарони дигари гурҷӣ дар мусобиқаҳои қаблии гӯштингирӣ иштирок доштанд. 2 нафар варзишгарро ба тоҷикистон оварданд, ки натавонистанд бо ҳарифон рақобати арзанда нишон бидиҳанд. дар даврҳои аввал ва дуюм ба мағлубият дучор шуданд. Лично я первый раз нахожусь в Таджикистане, но за последний год, 2002 год, ездили 2 раза мои спортсмены, занимали 3-е места, и им очень это понравилось. Уже в Грузии несколько видов спорта, как дзюдо, самбо и узбекский кураж, наслышаны уже о этой борьбе, и, соответственно, я буду разных спортсмен привозить, чтобы внести свой вклад в популяризацию этого вида спорта уже у нас в Грузии. У нас грузинская борьба называется чидаоба, проходит она на опилках, и практически идентичные правила, поэтому нам не будет сложно выигрывать здесь турниры, занимать призовые места. Я думаю, что будет несложно. аз ҳиндустон низ 2 нафар варзишгар дар ин чорабинӣ иштирок дошт, ки онҳо низ дар даврҳои аввали рақобатҳо мағлуб шуда, аз идомаи рақобатҳо маҳрум гардиданд. Yegen Untval аз кишвари Ҳиндустон дар ин мусобиқа ба ҳайси довар иштирок дорад. My name is Yogesh Untval. I am from India. номи ман Yegen Untval аз Ҳиндустон ҳастам. ман раиси Федератсияи гӯштингирии Ҳиндустон мебошам. аз кишвари мо 2 варзишгар барои иштирок кардан дар ин мусобиқа омаданд, ки ҳарду рақобатҳои худро бохтанд, вале аз пазироӣ ва меҳмондӯстии мардуми тоҷик хеле хуш ҳастанд. мо мехоҳем ки гӯштингириро дар кишвари худ равнақ диҳем. дар кишвари мо намудҳои гӯштин мавҷуд ҳастанд, вале мо аз ҳама бештар ба гӯштингирии тоҷикӣ таваҷҷӯҳ дорем ва мехоҳем ки гӯштини тоҷикиро дар кишвари худ ривоҷ диҳем. чӣ хушрӯзе ки ба мардуми тоҷикистон ҳам фаро расид. неъмати соҳиби истиқлолӣ ки мо ин Андрей Коновалов, мураббии шоистаи Федератсияи Россия, боли сеюм аст ки дар мусобиқаҳои байналмилалии гӯштингирӣ иштирок мекунад. ин дафъа чанде аз шогирдони худро барои иштирок кардан ба ин мусобиқа овардааст. Мы надеемся, нынче выступим не хуже, как минимум, конечно, надеемся на лучшее. Спортсмены сильные, но и в Таджикистане, и в других странах тоже сильные спортсмены. Так что Гилам покажет, или как там, татами покажет. Здесь всегда мы встречаемся на этих соревнованиях с друзьями. У нас прекрасные отношения с принимающей стороной. Мы не первый раз и по Курашу, значит, и семинары вместе проходим, и по Курашу, и по Гуштингири. Мы, кстати, привезли сильного судью международного тоже, как бы, вот. И надеемся на то, что будет у нас успешное выступление.
امامنظر خوشکوف سالهای طولانی است که در فدراسیون روسیه زندگی دارد. او نماینده فدراسیون گوشتنگری شهر تویر فدراسیون روسیه می باشد. ماه ایون سال 2022 در شهر تویر فدراسیون روسیه یک مسابقه بین المللی اوید به گوشتنگری برگزار نموده بود. حالا به این مسابقه چند نفر پهلوانان را برای اشتراک کردن آورده است. В Российской Федерации мы на протяжении 20 лет проводим свои национальные гуштингири, свой национальный вид спорта. Но такого развития, как вот сейчас пошло, у нас не было. Сейчас мы тесно сотрудничаем с Федерацией гуштингири Республики Таджикистан и с Международной Федерацией гуштингири. Принято решение, что на территории Российской Федерации, в частности в Твери, этому турниру, который мы на протяжении более 20 лет проводим, будет придан особый статус. Скорее всего, будет Кубок мира, первый Кубок мира на территории Российской Федерации. Что это дает, то есть какие возможности для нас дает? Для нас это возможности, во-первых, участвовать в таких турнирах, во-вторых, это не забывать свои корни, откуда мы родом, да, и не забывать свои исторические, то есть корни, чтобы таджики всегда поняли, знали, чтобы таджики всегда знали, что у них есть свой исторический вид спорта, который очень древний и который необходимо развивать. И он не только во благо Родины, но и во благо каждого, тот, кто вообще редеет за таджикскую душу, можно сказать. Поэтому привели ребята у меня в команде разных национальностей, да. 7 человек мы привезли, они разных национальностей, им очень понравилось здесь, и я думаю, в дальнейшем мы тоже приедем, чуть-чуть уже с более сильной командой. У нас в команде были ребята и чемпионы России, и призеры России, есть чемпионы Европы по самбо, есть призеры Европы. Основную такую сильную сборную я еще не собирал, конечно, но ребята пригласили на март месяц, что будет первый чемпионат мира по гуштингири, вот будет в Душанбе. Мы обязательно соберемся и привезем хорошую команду. در عموم ورزشکارانی که از فدراسیون روسیه آمده بودند چندان خوب هنرنمایی نکردند. تنها به یک نفر ورزشکار ایگور دانیلوف میسر گردید که در وزن تا 95 کیلو مقام سوم را صاحب شود. Знаете, спорт есть спорт, победит сильнейший, поэтому никто в обиде не будет. Мы будем стараться выиграть и лучше выступить. Такая вот. У нас же тоже там много разных соревнований, поэтому кто был свободен на данный момент, мы тех и привезли. Мы еще пока развиваемся. Гуштингири-то только мы вот начали. Второй год только занимаемся гуштингири. در مسابقه بین المللی برای دریافت جام پرزیدنت جمهوری تاجیکستان اوید به گشتنی ملی 2 شاه جایزه اتومبیل سبکرو برای وزنهای سنگین گذاشته شده است. این اتومبیل ها برای وزنهای 95 و جمع 95 کیلو پیش بینی شده است که در انتهای این مسابقه و برای غالبان این وزن این شاه جایزه ها سپرده خواهد شد. سیف‌الدین از این کوششی که مشاهده کردیم چندان واقف نبود که کار به چی انجام یابد. 6 حرکت کرد. این طرز پرتاب واقعا هم در روند مبارزه جاذبیت را دیگر بار نشان داد. شهروندی قزاقستان 40 سال سالمونده اوجا سرترینر خوی مسلح قزاقستان کار میکنیم. من خودم ترینر خدمت نشان داده تاجیکستان و قزاقستان هستم. ما حاضرش در مثال دو کس آمدیم. آینده ما نداریم که حاضر برای فدراسیون صحبت کنیم، همین فدراسیون در اونجا تشکیل کنیم، مقصد مبلغ زوری کنیم، کار تشکیل کنیم. من هر سال اونجا گوشتین میگذارم وحدت نوروزی خیلی با طرزی گوشتین تویی خیلی عرف عادت تو میگیرن. مثال سال آینده ما همیشه نداریم که بگذاریم خیلی کنیم. قایدهای حاضره نمو سودیو من رهبران گفتن که ما دستگیری میکنیم، ممکن که سودیو رهبری کنیم. ما همین داورای به این درجه نداریم اونجا. نه ما یکم قدم میگذاریم تشکیل کنیم. رقابت‌های پهلوانان در دوام روز بدون تنفس صورت گرفت. در رقابت نهایی وزن 65 کیلو پهلوان تاجیک عارف دادوف با ورزشکار روس‌زبان ازبکستانی ارتیان
شتربابین را خط پیدا کردند. این رقابت در وقت معین شده با غلبه ورزشکاری تاجیک خاتمه یافت. همین طریق در این محض مقام سوم را ایدیبک سفرов و ولی محمد باقیов هر دو ورزشکاری تاجیک به دست آوردند. مقام دوم را ورزشکاری ازبک ارتیام شتربابین و جای یکم نصیب ورزشکاری تاجیک عارف دادوف گردید. پیش از همه سپاسگزاری خود را برای سرور دولت، اینچنین رئیس شهر، رئیس ولایت سورت میرسانم که برای ما چنین مسابقه‌های با تنتنه، مسابقه‌های بین‌المللی را برای ما فراهم می‌آورند. ما ورزشکارا از این خرسندیم. اصلا از ناحیه دوردست، ناحیه سنگلار، طویل‌دره، سابق همچنین تمرین‌های خود را در پیش استاد صدرین عابدوف، اینچنین دولت حسین فدبجان انجام داده با یک تیاری خوب به این مسابقه سفربر شدیم. با معلمای خود یک جهان سپاس میخوانیم. سومونی قدردانی میگردم. در وزن تا 71 کیلو دو ورزشکاری تاجیک میرزا جمیل رمضانov و صفیدین خلیق‌زاده به فینال برآمدند. رقابت نهایی با غلبه میرزا جمیل رمضانov خاتمه یافت و او غالب این وزن گردید. مقام سوم را باشد ورزشکاران دیگر تاجیک ابوبکر باقیov و علی ترسونov به دست آوردند. همه رقیبایم خیلی رقیبای پرقوت بود و از اون جمله که رقیبی از فدراسیون روسیه خیلی حریف پرقوت اون بود که اون رو با طریق پهلو شکست داده و به دور نهایی را رفتم که این دارنده شد. کجا میگریزید، کجا گریختن شرط نیست. در وزن تا 78 کیلو در رقابت نهایی ورزشکاری تاجیک همراز رجبوف با پهلوان ازبک احرار زیاداللهیف راه یافتند. ورزشکاران خیلی میانی هم برخورد کردند. در نتیجه این رقابت با پیروزی ورزشکاری ازبک به پایان رسید. مقام سوم را محمد شریف نجمیدینov و سیفالدین سیفالله‌زاده به دست آوردند. مقام دوم را ورزشکاری تاجیک همراز رجبوف و جای یکم را باشد ورزشکاری ازبکستان احرار زیداللهیف صاحب شد. من باری نخست در تاجیکستان در چنین یک چهاربینی با نفوذ اشتراک میکنم و تأثیرات خوب دارم. و من با رقیبان خودم پای در پای دستبالا شده در وزن 78 کیلوگرم با پهلوان خوبی شما رقابت کردم. میناداری خود را با استادم و با تشکیل کنندگان این چهاربینی بیان میکنم و پدر و مادرم برای دعای نکویشان سپاس میگویم. دوستی تاجیکستان و ازبکستان دوستی پهلوانان را به میان آورد که من به هر یک پهلوان ازبک و تاجیک برار میخواهم. در وزن تا 95 کیلو در رقابت نهایی پهلوان ایرانی مسعود قوی بازو با ورزشکار ازبکستان ارکین قزاقوف به هم قوا آزموده. در این رقابت ورزشکار ایرانی پیروزی را مال خود ساخت و شاه جایزه اول مسابقه اتومبیل سبکرو را صاحب شد. همچنین مقام سوم را در این وزن ورزشکار روس ایگور دالگانوف و ورزشکار تاجیک میرزا شریف اسمتوف به دست آوردند. حریف فینال من ازبکستان بود. دوره قبلی نایب قهرمان شده بود. از حریفای بسیار قدرتمند این دوره از مسابقات بود. خدا رو شکر تونستم شاه جایزه این دوره از مسابقات برنده بشم. مسابقات کشتیگیری هر ساله تو تاجیکستان هم جام پرزیدنت هم جام نوروز و مسابقات پی در پی دارن و باعث میشه که ورزشکاران در رشته جودو و کوراش تو این رشته قوی تر بشن و بتونن تو جهان و المپیک میدانداری کنند. پهلوانان در وزن جمع 95 کیلو چندان زیاد نبودند. ابراهیم گجر پهلوان ایرانی که دعواگر غالبیت در این وزن بود در رقابت نیمه نهایی
از یک پرتافت زیبای پهلوانی تاجیک فرزینشاه حسینوف امیدی به غالبیت رسیدن در این وزن را فراموش کرد. وزنی که شاه جایزه او را انتظار است را خط گرفت. یک چهره دیگر کشف شد. فرزین حسینوف. در عقابت نهایی ورزشکار تاجیک فرزینشاه حسینوف با پهلوان شناخته ازبکستان محسن خسامیدینوف به میدان برآمدند که این باخوری با پیروزی ورزشکار ازبک به پایان رسید. همین طور مقام سوم را در این وضع ورزشکار ازبک اولتیبایف بیگمراد و ورزشکار ایرانی ابراهیم گجر صاحب شدند. جای دوم را ورزشکار تاجیک فرزینشاه حسینوف، مقام اول و شاه جایزه مسابقه را ورزشکار ازبکستان محسن خسامیدینوف صاحب گردید. شاه جایزه ها در فضای تنتنوی از طرف رئیس ولایت سوخت رجبای احمدزاده به غالیبان سپرده شد. Tojikistonda kubok prezident bo'lyapti. Gushtingiridan. امروز من شدم که در تاجیکستان جام پرزیدنت این کشور میگذارد و من سزاوار جای یکم شدم. مسابقه بسیار عالی گذشت. رقیبان هم رقیبان خوب بودند. لیکن شکر که جای اول نصیب من بوده است. Nasib qildi, Xudoga shukr. این مسابقه در اساس نقشه چاره‌بینی مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت و فدراسیون گوشتنگیری تاجیکستان صورت گرفت. این چاره‌بینی نخستین جام پرزیدنت جمهوری تاجیکستان عاید به گوشتنگیری می باشد که بین کلانسالان بخشیده به 30مین سالگرد اجلاسیه 16 شورای عالی جمهوری تاجیکستان با اشتراک بهترین ورزشکاران از 11 دولت خارجه برگزار شد. فدراسیون گوشتنگیری جمهوری تاجیکستان در طول 2 سال اخیر زیاده از 4 مسابقه سطح بین المللی برگزار کردیم که هر یکی اون بر جام پایتخت و بخشیده به نوروز و جام محترم رئیس شهر برگزار کردند. بخشیده به روز وحدت ملی ما یک اقدام نیکی گرفتیم با محترم رئیس ولایت سوخت که یک مسابقه جام پرزیدنت جمهوری تاجیکستان را که برگزار نماییم. من بعد از سال 2003 مسابقه همچون مسابقه رسمی به اینوبت گیریم و هر سال یعنی که همچون مسابقه سطح بین المللی برگزار نماییم. برای قدرشناسی غالبان مسابقه بین المللی بجز از شاه جایزه ها که برای وزنهای 95 و جمع 95 کیلو پیش بینی شده بود، برای غالبان وزنهای دیگر مکافات پولی از 10,000 تا 40,000 سومانی تقدیم گردید. در دوام روز تا 100 نفر ورزشکار بین هم رقابت نمودند. مسابقه شامگاهان به پایان رسید.